ایندے حل نہ کر کے سوں والا بندہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ اڄ دا نیو ولاگ کرنا ہے سٹارٹ۔ الحمدللہ جی، ناشتہ کر کے تے ایویں بس تیاری شیاری کر کے تے ویندے پیا سے اپݨے کاروبار والے پاسے۔ لیکن ول میں کہ اڄ ہک خوشی دی ڳالھ آئی، جیڑھی ڳالھوں میں ویڈیو سٹارٹ کیتی اتھوں کنوں۔ تے ڄلدے ہݨ پہلے کم تھیندا پئے تھوڑا جیہاں، اتھاں کن ڄلدے ہیں، نگرانی ہے تھوڑی جیہی، ساری ذمہ داری ہے، اڄ ساکوں ڈیوٹی ملی ہے۔ تے اتھاں ڄلدے ہیں، ول جیڑھی اڄ ہک ڳالھ ہے نا، او میں تہاکوں ݙسیساں حالی تھوڑی جیہی دیر نال، کیونکہ تھوڑا جیہاں پہلے ݙس ݙیو ول چس کائنا رہسی، کیونکہ ڳالھ اے ہے میں تھوڑی جیہی ݙس ݙینا کہ ساݙا بݨ ڳئے ٹور کتھوں دا، ناران کاغان مری دا۔ تے ول او کݙݨ ہے، او کیا ہے، ول او میں تہاکوں ڈیٹیل نال حالی تھوڑی جیہی دیر نال ݙسیساں۔ فی الحال ڄلدے پئے ہیں آپاں کتھاں، تھوڑی جیہی ڈیوٹی لڳی ہے، اتھ کن زمین دے، اتھاں ڄلدے ہیں، تھوڑی جیہی ڈیوٹی ݙے تے ول آپاں ڄلسوں دکان دے اُتے۔ ول مزید باقی وی جنہاں حالی تک وی عمران ہانس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مار چا سبسکرائب، لائک، شیئر، ول کرنا اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ لیجنڈر اپݨا ایویں بالکل ریڈی ہو، ٹینشن تھیا کھڑے، ایکوں صاف ستھرا کیتے، ٹاکی شاکی مارے سے سویرے۔ ہݨ سلف مرنے سدھا زمیناں دے وچ ڄلدے ہیں۔ پر دا پروگرام تاں تہاکوں پتہ ہے کرݨ دا بݨی ودیا سے، لیکن صرف وچ عید آ ڳئی ہے۔ میں کہ ہݨ عید دے نہ ونڄوں، پر تہاکوں پتہ ہے عید دے ہوندے کافی رش ہوندے۔ او ویڈیو دے وچ وی ݙیہدے پئے کہ اتنا بہت زیادہ رش ہے، ٹریفک وی جام ہے۔ ایں واسطے آپاں تھوڑا جیہاں لیٹ ویندے پئے ٹور تے۔ اس وجہ کنوں ول تہاکوں پتہ ہے، ایں واسطے آپاں ٹور تھوڑا جیہاں لیٹ بݨائے سے۔ بس ایویں تھوڑا جیہاں دے وچ ول ایویں ٹور اپݨا ویسی۔ تے فی الحال میں ہݨ آ چکے اپݨی زمین دے بالکل ہی قریب۔ سامݨے ݙیکھو مال شال چھڑیا کھڑے۔ تے چھوہر اپݨے او کیا سݙیندے جیڑھی کپاس دے وچ گھاہ شاہ کٹیندے، اوکوں ہݨ میکوں ناں دا نہیں آندا، کمنٹ وچ ݙسیسو۔ تے او کیا کریندے۔ فی الحال چھوہراں شوہراں نال ملدے ہیں کہ کم شم کوں کیویں کیتی کھڑن۔ اے والا اپݨا گھاہ شاہ ہے، گھاہ وی چھوہراں تھوڑا جیہاں کپے۔ تے ول ݙاتری تھی رکھ ݙتی نے، گھاہ نہیں نے کپیا ول، کیونکہ کپاس دے وچ تہاکوں پتہ گھاہ جیڑھا تھیا کھڑے نا، میں کہ ایں گھاہ کوں حالی کھڑݨ ݙیو، ایکوں ول کپیسوں، پہلے جیڑھا کپاس دے وچ پہلے اوکوں کڈھ گھنوں۔ ول میں ایویں ٹردا ٹردا ول چھوہراں کول پہنچ آیا۔ ماشاءاللہ چھوہر کم کوں ایویں چھکی ٻیٹھے ہن، ایویں سمجھو ایویں اے جیڑھا اپݨے 3 وگھے ہن نا، ایندے چوں گھاہ کڈھیندے ٻیٹھے ہن، ادھا کڈھی ٻیٹھے ہن، کھیلاں دے وچ ݙیکھ صفائی تھئی پئی ہے۔ گھاہ وی ماشاءاللہ، گھاہ وی ݙاڈھا آوے۔ اے ݙیکھو گھاہ ایویں کھیلاں بھریاں پئن۔ میں انہاں کوں آکھیا بھئی پہلے گھاہ کڈھو، نہ تاں ول کھاد دا کوئی فائدہ کائنی۔ چھوہر اپݨا ݙیکھو لڳیا پئے کم کوں تے گھاہ صاف کریندا پئے۔ ماشاءاللہ سئیں کیا ہی بات ہے، چھوہر ساݙے دا محنتاں چیک کرو۔ تے اے آپاں گھاہ ہݨ کڈھویندے پئے ہیں، ایندے بعد ول آپاں کھاد شاد دا جیویں سیزن آیا کھڑے بلکہ، کیونکہ واڑ جیڑھا تاں پھل گݙی چئی پئے ماشاءاللہ۔ تے ایویں ہݨ بھڄدا آندے ݙیہاڑیاں ݙیہاڑیاں اچ، انہاں کوں میں آکھیا بھئی جلدی جلدی تساں گھاہ نہیں وے کڈھیندے تاں ول واڑ تہاݙا بچدا ہی نہیں ول۔ ول انہاں کوں میں گھاہ کڈھویندا پیاں، لیبر باقی وی لئی کھڑاں۔ تے باقی اے وی ہݨ کم کوں چھکی پئن۔ انہاں کوں میں کہ 2، 3 ݙینہہ تہاݙے کول ٹائم ہے، ایکوں جلدی جلدی بݨاؤ۔ اے جوان وی ݙیکھو کھڑے تھیا سامݨے۔ کافی دیر سئیں کھڑا رہ ڳئے ہیں، اپݨا گھاہ نکلدا پیا واݨاں دے وچوں، او ݙیکھ گھدے سے، اپݨے چھوہراں کوں کم کرا ذمہ لاوݨا، او وی لا گھدے سے۔ ہݨ ڄلدے پئے ہیں تھوڑا جیہاں دکان دے اُتے ٹائم ݙینے، ول تہاکوں مین او وی ݙسیساں کہ اڄ کیویں کیویں تیاری بݨی ہے، کیڑھے کیڑھے لوگ ہن، کیویں کیویں اساں ویندے پئے ہیں۔ فی الحال نوید بھرا ٻکریاں چھیڑی کھڑے ݙیکھو، ہیں۔ نوید بھرا دی کیا بات ہے۔ گرواناں دے وچ سپرے شپرے وی مروائی سے، لیکن ول وی گھاس بالکل نہیں مکیا، گھاہ ول وی بہت زیادہ ہے۔ اڄاں تاں بارشاں نہیں آئیاں، بارشاں آئیاں تاں ول تاں بہت زیادہ گھاہ ہویا ہے۔ چیک کرو، پر سارے علاقے دے وچ ول وی ماشاءاللہ کپاس دی فصل بہت ہی سوہݨی پئی ہے، بہت سوہݨی پئی ہے، جتنی تعریف کرو کم ہے۔ تے باقی سپرے کیتی سے، لیکن گھاہ ول ہی نہیں مویا۔ چلو کوئی ڳالھ نہیں، ول چھوہر شوہر میں لا ݙتے، چلو کریندے پئن۔ گھاہ شاہ مک ویسی، ول ہل شل مرویسوں، کھاد the time ہے، کھاداں شاداں ݙیسوں۔ سویر سویر the time ہے، ہک دکان ڄلدے ٹائم ݙینے، کیونکہ کاروبار ہے، فرسٹ آف آل پہلے کاروبار ہے، کاروبار کوں ٹائم ݙیوݨا چاہیدا ہے۔ کاروبار دے نال اساں سارا کجھ ہے، کاروبار ہے تاں ول اساں ہیں، کاروبار نہیں تاں ول کجھ نہیں۔ اے وی کم چلسی پیا، لیکن تھوڑا جیہاں کاروبار کوں ٹائم ݙیوݨا چاہیدا ہے۔ الحمدللہ، آ چکے ہیں دکان دے اُتے۔ دکان اپݨی بند پئی ہے، کوئی جلدی نال کھلینے لیجنڈر کوں اپݨا کھڑا تے اُتے دکان کھول دے، بس 2 منٹ ٹائم ݙینے ایندے اُتے۔ Welcome back دوستو، دکان دے حاضری ݙے گھدی سے۔ ہݨ ٹائم تھیندا پیا اپݨے کول، ٹائم کیا تھیندا پیا جناب؟ حاضری سارا ݙینہہ ݙتی سے، 6:30 تھی ڳئی ہے شام دی۔ تے دوستو، میں تہاکوں ݙسیندا پیام کہ ساݙا ٹور بݨیا ودا ہے۔ ٹور ساݙا ہے سئیں ہک کمپنی دی طرفوں، کمپنی ہک ویندی پئی ہے، ول ذیشان بھرا آکھے چلو بھئی تساں وی ڄلو پئے۔ ذیشان بھرا دے نال اساں ول ویندے پئے ہیں۔ اساں کتھاں ویندے پئے ہیں؟ اتھوں اساں ویسوں سدھا اسلام آباد، اتھاں سٹے ہوسی۔ اوندے بعد ول مری ویسوں، ول ناران کاغان ویسوں، یعنی کہ سارا پورا ہفتہ ݙیڑھ دا ہک پروگرام ہے، جیڑھا سارا ٹور ہے، ویسوں اساں۔ اور ذیشان ہک ہی نہیں، ذیشان درزی وی رلے گھدی ویندے ہیں۔ درزی ساݙا بھرا ہے، تہاکوں پتہ ہے، ول اساں تریہے چار، ول ساݙا گروپ بݨ ویسی، ول مزہ آسی، اتھاں انجوائے کریسوں، کیونکہ اساں آکھے ہݨ اساں کلھے نہ ونڄوں، اساں ہیں واسطے پورے اے لائناں والے، پورے دکاناں والے، ول اساں ایویں سمجھو سارے ٹرپ تے ویندے پئے ہیں۔ ول تساں دعا کرائے کہ خیر خیریت نال ونڄوں، خیر خیریت نال واپس آؤں۔ تے امید ہے دوستو تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل منہاس ولاگ ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔